السلام عليكم، الله يمسيكم بالخير. ما شاء الله تبارك الله، هذا ضمن التراكيب الناجحة اللي عندنا. طبعا هجنا حمام الكينج مع الباكستاني، مع سلالة الحمام الباكستاني، وأعطتنا الإنتاج هذا، إنتاج أحجامه زينة ومناعته قوية. طبعا عندنا التركيب الثاني، الحمام السيلفر، أنثى حمام السيلفر مع ذكر حمام البوز هو الحمام الدمشقي. طبعا التراكيب هذه ما شاء الله تبارك الله شكلها شكل زاجل وأحجامها كبيرة ما شاء الله تبارك الله، أحجام وشكل. ما شاء الله تبارك الله، هذه ضمن التراكيب الناجحة. باقي إن شاء الله نركب حمام السباق، زاجل السباق على حمام الكينج. الحمام هذا هجين للباكستاني الصنف الأول، أول تهجين للباكستاني مع الكينج، أعطانا أحجام ضخامة. طبعا هذا الذكر اللي هجنا عليه، ذكر الباكستاني، وهذا الأنثى الكينج، ما شاء الله أعطتنا الإنتاج هذا، وأعطتنا الإنتاج الثاني هذا. الله يبارك إن شاء الله. هذا حمام الزاجل للسباق، مخلين السباق ومخلين إنتاج مؤسس منه.